تے جافیے نا کیا ناں آیا اوئے؟ جہاز تے آفاق بجلی۔ اے وہ تھے کتھے نے ہو جانے ہو؟ راضی نے۔ اے بجلی تے جہازے نا مقابلہ ہے جی۔ اٹھے۔ یا اللہ ہے۔ ٹینشن نہیں لینی راجی۔ ہاں، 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 ہاں۔ جی۔ اتھے جڑیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او تاڑی ذرا مارو، تاڑی مارو، جہازاں تے بجلی دا مقابلہ شروع ہے۔ ہاں، ہاں۔ ہاں جی، محمد امین صاحب، توجہ جی۔ آئے ماسٹر محمد تاج کلر والے ہوئے۔ زندہ باد، زندہ باد۔ بجلی نی چارجنگ سلو لگنی پی۔ ہتھا مار سا۔ بجلی نی چارجنگ سلو۔ سردار شعور صاحب توجہ کرو جی۔ ڈاکٹر ایس سعید صاحب کو توجہ۔ زید پرویز توجہ کرسے۔ جی بسم اللہ۔ یہ ہے۔ او بجلی پئی گئی۔ او بجلی پئی گئی۔ آ گیا جفا جی، زندہ باد، کیا بات ہے۔ جی۔ آ بھائی۔ بجلی چلی گئی، لوڈ شیڈنگ ہوئی گئی۔ راجہ ثقلین آف ممیامہ آخنے پے جی کہ بجلی چلی گئی، لوڈ شیڈنگ شروع ہوئی گئی۔ اپنی داد وصول کرو جی۔ کیا بات ہے جی، لوڈ شیڈنگ ہوئی گئی جی۔ کبڈی نے روح رواں حاجی محمد امین صاحب کولوں بھی اپنی داد وصول کرو۔ اور چوہدری جبار صاحب جی، نور پلازہ نے آنر جی، انہاں کولوں بھی اپنی داد وصول کرو جی۔ لو جی، تساں نے سامنے وارے پر ہے جی، بڑا ہی خوبصورت پلیئر ہے، جڑا کسے بھی تعارف نا محتاج نہیں۔ فیضان فیضی، زندہ باد جی۔ اور جپھے واسطے شاد کھوکھر، زندہ باد۔ کیا بات ہے جی، تماشائی حضرات نی توجہ۔ فیضان، اے اپنے تحصیل کلر نی کوڈی ہے تے بغیر پٹکاراں نی کوئی انٹری نہیں ہے۔ پٹکار تساں نے تے داد سٹیج اپر۔ ایک باری زوردار تاڑیاں مارو جی، اگر تساں سمجھنے کہ پٹکارے نی آواز تساں تک اچھے۔ زندہ باد۔ مٹی نہ لا جی، مٹی نہ لا، ہو جانے نے پترا۔ تیل تے نہیں لگا سو، ادھر اچھو جی، اتھا اچھو۔ شکریہ جی، شہزادہ پٹھوار طارق کبڈ آف مانکرا۔ پہلے نے شکریہ ادا کر رہے، بڑی مہربانی۔ جی دوستو، ویڈیو کی کرسو شیئر تاکہ مزید دوست بھرا ساڑے نال جڑی سکن جی۔ راجہ انوار اللہ خان مکھی مٹھلی آف سہوٹ۔ جی۔ چلو جی۔ او۔ او۔ عاشقانِ کبڈی ماسٹر راجہ قمر ٹوک۔ دوئے ہتھ سیکنے پے، تکو کون کس کی لمنا۔ جون رکھیا نے مقام اور انہاں نے زیرِ نگرانی کبڈی میچ ہوسی جی۔ اے اٹھ اوئے۔ ہتھے آ نا۔ کدھر جلیا ہے؟ چھاتی تے چوہدری محسن صاحب اگر آواز سننے جی، برائے مہربانی سٹیج پر تشریف لے آؤ جی۔ یا اللہ ہے۔ اے، یا اللہ۔ ہاں نا۔ چل، چل، مک نہ، نہ، نہ۔ کوئی ٹھڈا ٹھار ہے، پتہ نہیں چلے۔ اٹھ اوئے، اٹھ اوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پچ پچ کرنے ہوئے۔ جی، اے شاید کھوکھر ہے۔ ہاں، تاڑی مارو جی۔ فیضان آنا جی، اس طرح کم نہیں چلنا۔ پچھے آ، ایک باری تاڑی مارو، بگلوری والا زندہ باد ہے۔ زندہ باد ہے۔ یا اللہ خیر۔ میرا ترے پٹکار مار رہا پیا، ایک بار تاڑیاں نی آواز اچھنی چاہیے۔ آئے چوہدری عطا کوفہ لیا، استاد پپو صبری گروپ۔ ماسٹر محمد تاج، ملک مدثر احمد ریال، توجہ۔ ہاں۔ آئے شاد کھوکھرا۔ چوہدری جبار صاحب، کبھی کبھی ایسا بھی ہوتا ہے۔ جافی نہیں۔ جی، ماشاءاللہ۔ جافی پیچھے نہیں آئی سکنا لا، یہ غلطی تو کی تھی۔ بارے لاکھ پیچھے واپس لا۔ بھائی ارشد صاحب، بہت توجہ کرو جی ادھر۔ ہاں، ہاں۔ اس نے آنر اج نی اس کبڈی نے انہاں نی طرفوں۔ اور جناب عزت مآب قابل احترام راجہ صغیر احمد آف مٹور، انہاں نی طرفوں جی 500 روپیہ جی۔ کوئی نہیں آیا۔ انشاءاللہ جی چند لمحے بعد الحاج حاجی مسعود وارث صاحب نے صاحبزادے عبید ظہور صاحب جی چند لمحے بعد ساڑے سٹیج نیاں رونقاں کی دوبالا کرسن جی۔ وارے برا جی شکیلا جٹ، شکیل جی کیا حال ای؟ ماشاءاللہ۔ تا جپھے پر ہر دلاں نی آواز، ہر دلاں نی دھڑکن۔ ناں آصف پٹھان، پیار نال آخنے اس کی گڈو پٹھان۔ گھر اس نے منڈی بہاؤالدین۔ جڑے گڈو نال پیار کرنے ہو، ایک باری زوردار تاڑیاں مارو ہے۔ انشاءاللہ جی، ہن پتہ لگسی کوڈی کیسی آخنے۔ تے گڈو اگر صحیح کامیاب ہوا پٹکارے نال، آواز پٹھوارے ملک ندیم اختر جسوالہ نا کولوں 1000 روپیہ وصول کاروائی۔ چلو۔ وارا کرنا جی شکیلا جٹ، حافظ آباد والا۔ زندہ باد جی۔ یا اللہ خیر۔ حاجی امین صاحب، ہن توجہ کرسو۔ چوہدری جبار صاحب، ہن توجہ کرسو، کیونکہ ہن اے دو پلیئر آئے جنہاں نا ناں کسے وی تعارف نا محتاج نہیں، اللہ پاک نے انہاں کی بڑی عزت نوازیا۔ اساں انہاں کی یوٹیوب پر تکنے آں، لیکن حاجی امین صاحب، ماسٹر تاج صاحب نے وقتا کلر سیداں میلے پر انہاں کی گھن کے آ کے ایک باری تاڑی مارو حاجی امین صاحب، آپ کلر سیداں ہوراں نے بھی۔ زندہ باد جی۔ توجہ جی، کیمرہ مین تھوڑے جے ہلی جلی تے۔ یا اللہ خیر۔ بڑا ہی قیمتی وارا۔ جناب ملک پرویز صاحب، آپ صادق آباد جی، انہاں نے انتہائی مشکور ہے ممنون جی۔ آئے گڈو 13 3۔ نہ، سواد نہیں آیا۔ گڈو کی سواد نہیں آیا جی۔ چلو جی، توجہ کرو جی۔ آیا ماشاءاللہ، عزت مآب قابل احترام، ہر دل عزیز شخصیت راجہ ناصر آف چوچھا۔ ویلکم جی، ناصر منہاس صاحب، اگر آواز سننے ہو، برائے مہربانی اپنی پورے پینل سمیت ساڑے اسٹیج نی زینت بنو جی۔ بسم اللہ جی۔ چلو جی، تساں کم شروع جاری رکھو جی۔ بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے۔ یا اللہ خیر ہے۔ ہاں جی، اسی آصف پٹھان ہوراں نے۔ یا اللہ خیر ہے۔ بہت اچھے منڈی بہاؤالدین والیا۔ گڈو، او گڈو۔ ہیلو۔ او شکیلے جٹ نی مرضی آ۔ او جٹاں نی مرضی آ، جٹاں نی۔ یا اللہ خیر۔ یا اللہ خیر۔ ناصر آف چوچھا جی، اگر آواز سنے جی، برائے مہربانی اپنے پورے پینل سمیت سٹیج نی زینت بنو جی۔ دوستو، اے گڈو پٹھان آ۔ تے جنا اس کی چیلنج کرے تو قبول نہ کرے، برار پٹھی ہے تے گل نہیں ہوئی سکنی۔ تے زندہ باد جی، کیا بات ہے۔ او تو نٹھا کیوں ہے پھر؟ چلو جی۔ تو نٹھا ہے، وہ تری نٹھا۔ ناصر، ناصر آ چوچھا، مہربانی کرو جی، آؤ جی۔ اور ساڑے اگے مہمان خصوصی ایم پی اے راجہ صغیر احمد آف مٹور، او وی چند لمحے بعد ساڑے سٹیج نی زینت بنسن جی، انہاں کی ویلکم آنا جی، خوش آمدید جی آیاں نوں جی۔ یا اللہ خیر۔ انشاءاللہ جی، ایم پی اے راجہ صغیر احمد آف مٹور جی، چند لمحے بعد ساڑے سٹیج نی رونق دوبارہ کرسن۔ چلو جی، ایک باری پھر ایک چلو جی۔ شکیل جٹ وارے واسطے، تے جپھے پر آصف پٹھان منڈی بہاؤالدین والا جی۔ ملک صفدر آف چکڑالی جی، بڑے بڑے شکریہ۔ بسم اللہ شکیلا۔ چلو جی، تماشائی حضرات توجہ۔ چلو جی۔ او نسی گئی، او نسی گئی، او نسی گئی۔ آیا گڈو پھاڑ اوئے، آیا گڈو پھاڑ اوئے، آیا گڈو۔ آیا گڈو پھاڑ اوئے، آیا گڈو پھاڑ اوئے۔ گڈو آ جا، سٹیج پر آ جا۔ یا اللہ ہے۔ چوہدری عبدالمجید صاحب نی طرفوں گڈو تہاڑے واسطے۔ حاجی محمد امین صاحب، چوہدری جبار صاحب، انہاں نی طرفوں بھی گڈو تہاڑے واسطے انعام ماڑے کول پہنچی گیا جی۔ اور آواز پٹھوار ملک ندیم اختر جسوالا، انہاں نی طرفوں بھی ماڑے کول تہاڑا انعام 1000 پہنچی گیا۔ اور سردار شعور صاحب جی آف مٹور، چوہدری جاوید صاحب جی آف لونی، انہاں نی طرفوں 1000 روپیہ جی۔ پراپرٹی ڈیلر جی، انہاں نی طرفوں بھی 1000۔ ابرار بھٹی آف جسوالا جی، 500۔ ملک ندیم آف جسوالا جی، 1000 روپیہ جی۔ شہزادہ پٹھوار طارق بٹر آف منکرا۔ راجہ ثقلین آف ممیام جی، انہاں نی طرفوں بھی تساں واسطے جی، اے لو جی۔ بسم اللہ۔ تماشائی حضرات، خوشامد نہیں کرنی، اگر طبیعت خوش ہے تو ایک باری گڈو نے ناں نی تاڑی ماری چھوڑو۔ وارے برا جی، کسے بھی تعارف نا محتاج نہیں ہے پلیئر، بڑا ہی خوبصورت پلیئر ہے جی، فخر زمان آف جہلم۔ تے جپھے پر شہاب چکوال والا جی۔ لگیا تھا۔ تاڑی مارو فخر زمان جہلم والے، کیا بات ہے تیری۔ الحاج چوہدری مسعود صاحب جی، نورس ہوٹل نے آنر جی۔ زندہ باد جی۔ حاجی مسعود وارث صاحب جی، نورس ہوٹل نے آنر جی، انہاں نے انتہائی میں مشکور ممنون جی۔ ہاں صاحب، زندہ باد، کیا بات ہے۔ کثیر تعداد جی اس ٹائم موجود ہے تماشائیاں نی، جیڑی اس میچ سوں لطف اندوز ہونی پئی۔ فخر زمان جہلم، بڑا ہی خوبصورت پلیئر جی۔ لگا ہتھ۔ ہاں ہاں، ہاں ہاں۔ یار تاڑیاں مارو جی، بڑکارا نی آواز اصلی دا۔ بہت اچھے۔ کیا بات ہے جی، پوائنٹ ہے جی، فخر زمان جہلم جی۔ فخر، سٹیج پر آ جا بھائی۔ کیا بات ہے۔ حاجی چوہدری جبار صاحب، انہاں کول اپنی داد وصول کرو اور اس کبڈی نے روح رواں حاجی محمد امین وصول کرو جی۔ اے بندے تھوڑے جے پچھے آئی جاؤ۔ ملک نصابت صاحب، اے بندے تھوڑے جے پچھے کراؤ۔ زندہ باد جی۔ آؤ جی، آؤ، بسم اللہ۔ ملک نصابت۔ زندہ باد جی۔ لو جی، وارے برا جی، بڑا ہی خوبصورت پلیئر ہے، جڑا کسے بھی تعارف نا محتاج نہیں۔ سبطین زونا، پنڈ دادے خان والا وارا کرسی۔ تے جپھے پر مطلوب جنگ والا۔ لو جی، انتظار نیاں گھڑیاں بند۔ ہر دلاں نی آواز، ہر دلاں نی دھڑکن، ایم پی اے راجہ صغیر احمد مٹور اور سارے۔ زندہ باد جی راجہ اصغر ہل مقیم سپین جی، راجہ شیہان احمد ہل مقیم یو کے بگرام نا پورے پہلن شکریہ۔ ٹھیک ہے، خیریت ہے۔ شان پٹھوار حسن کیانی تعلق پنجاب پولیس، انہاں نے شکریہ، مہربانی۔ چلو جی، سبطین زونا، اسی دیا جی۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ اے کرسی دیا جی پہلے مسجد کی۔ اے کرسی دی۔ ماسٹر جی، اے تے دعا اپنی جی۔ جی ماشاءاللہ، شیر پٹھوار، شیر کلر، سیدنا راجہ اسجد اصغر، حال مقیم سپین جناب نا پورا پینل، اور ماشاءاللہ ہر دلاں دی آواز، ہر دلاں دی دھڑکن، نہ کسے بھی تعارف نا محتاج نہیں۔ ایم پی اے راجہ صغیر صاحب جناب نے پورے پینل شکریہ ادا کرنا، اللہ تعالیٰ سدا آباد رکھے۔ میرے پٹھوار دی رونق، میرے گراؤنڈ دی رونق۔ اور ماشاءاللہ راجہ ندیم احمد بھٹی سکور جی سدا بہار چیئرمین۔ اور ماشاءاللہ فخر کلر سیداں راجہ شیان ہے، بغیر نہ بلال بالی۔ چلو جی، توجہ جی۔ اے بندے تھوڑے جے پچھے آئی گچھو تے مہماناں کی بھی تکھن دیو۔ چلو جی، سبطین ہے زونا۔ راجہ شیہان احمد حال مقیم یو کے، پکا ہے نا، راجہ بلال بالی جی، زندہ باد جی، اے پچھے آیا جی تھوڑے جی۔ راجہ بلال مسئلہ کیا؟ جی، بسم اللہ۔ ہاں، ادھر، ادھر، سونے سامنے۔ او جھنگ والیا۔ او مکا نہ مار، مکا بھی نہ، نہ، مکا بھی مارے۔ مکا نہیں مارنا۔ جی شکریہ۔ سابق امیدوار برائے ایم پی اے راجہ ندیم احمد بھٹی سکور، راجہ شیان صاحب جناب نا شکریہ، راجہ اسد صاحب جناب نا شکریہ، مہربانی راجہ طلعت رمیز بھٹی سکور۔ بھائی جان، انہاں کی کرسیاں دیو نا یار۔ ماسٹر جی۔ لگا جی سبطین صاحب۔ ہاں۔ ہاں۔ ہاں، زونے ہوئے۔ ہاں جی، امین صاحب، توجہ۔ جی، اوئے۔ ہاں، ہاں۔ پچھے آیا سی سبطین زونا آنے جھنگ والیا۔ اوئے! یہ تاڑی مارو، نعرہ حیدری۔ زندہ باد جی۔ ہاں، سبطین زونا جی، سبطین زونا آ جا۔ آ جا، آ جا، بسم اللہ۔ کاروباری سیاسی سماجی شخصیت عابد زیدی صاحب اور شیر کلر سیداں، میرے بھائی راجہ اسجد اصغر حال مقیم سپین۔ راجہ بلال، زندہ باد جی، میرے بھائی حاجی امین صاحب، راجہ صغیر احمد آف پٹور، راجہ ندیم احمد بھٹی آف سکوٹ، یونس بھٹی صاحب، عابد زیدی صاحب جناب نے اسپیشل شکریہ ادا کرنے، بڑی مہربانی۔ آئے راجہ ناصر جوشی، بسم اللہ۔ اور ماشاءاللہ میرے بہت ہی پیارے بھائی راجہ شبان، حال مقیم سپین، ماشاءاللہ راجہ ناصر جوچھا، جناب کی طرفوں اپنی آمد تے خوش ہو کے 1000 روپے تعاون، شکریہ، اللہ تعالیٰ سدا آباد رکھے۔ ماشاءاللہ، اور کوئی سلام دینے پے جی، براہ راست تکنے پے۔ ماشاءاللہ راجہ وقاص افضل صاحب ممیام تو، تساں نے گرائیں براہ راست تکنے پے اس ٹائم۔ اور شیر کلر سیداں راجہ شیان صاحب جناب کا اسپیشل شکریہ، راجہ اسد صاحب شکریہ۔ چلو جی۔ چلو جی۔ اور ماشاءاللہ اسپیشل راجہ ثقلین صاحب، تساں نا چوہدری جبار صاحب نے پورے پینل طرفوں شکریہ۔ خاور شیخوپورہ والا وارے پر، ارباب ڈسکے والا جی، جپھے والا جی۔ چلو جی۔ جی شکریہ۔ ایم سی کلر سیداں۔ یا اللہ خیر۔ چلو جی، توجہ کرو جی۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ تاڑی مارو، ڈسکہ زندہ باد۔ اچھا۔ ایویں نہیں ہونا بولدا۔ یا اللہ خیر ہے۔ لے گیا جی۔ آؤ جی۔ آ جا، آ جا۔ بسم اللہ جی۔ نور پلازہ نے آنر چوہدری جبار صاحب اور ایم بی اے راجہ صغیر احمد آف پٹھور۔ جناب چوہدری زین صاحب، جناب نا شکریہ، مہربانی۔ اور حاجی امین صاحب اور میرے بھائی ہے جی راجہ شیان صاحب جی، شیر کلر سیداں، راجہ اسجد اصغر صاحب آل مقیم سپین، راجہ بلال والی صاحب، جناب نے پورے پہلے شکریہ، مہربانی۔ چلو جی، وارے پر آ جی راجہ صغیر صاحب، وارے پر آ جی عمران ڈانگرا اور جپھے پر فیضان فیضی، علاقے نا خوبصورت نام۔ آ بلا لگا ماڑا گڈو کی۔ جناب راجہ شبان پٹھی سکوپ کی۔ اے گڈو کی بلاسی ماڑے خیال ہے۔ گڈو کی بلاسی۔ السلام علیکم ساری پیاری عوام۔ جدوں گل اے وے کہ کبڈی شیراں دی ہوندی پئی اے، ٹاکرے وڈیاں دے ہوندے پئے، بچیاں دا کم ہی نہیں۔ اے میرے بھائی بہت اچھے پلیئر نے، لیکن میرے تے او بندہ لواؤ جس اگے مینوں اگے انج دا اشارہ کیتا ہے، گڈو خان پٹھان۔ استاد پپو سفری ہن سپیشل سدیا تے مینوں ماسٹر طاہر صاحب ہوراں سدیا ہے۔ ماسٹر جی آکھے اس گڈو پٹھان میرے تے لواؤ۔ ہار جیت مقدراں دی گل ہے، جے عوام چاہندی ہے تے گڈو پٹھان لگے۔ ایک نعرہ سناؤ تے میں کوڈی پاؤں، نعرہ حیدری۔ گڈو اے، عمران ڈاگرا والا اچھا گڈو، لیکن عمران ڈاگرا اس کی گڈو پٹھان آخنے نے تے راجہ صغیر ہور بہتر اس بندے کی جاننے تے راجہ ندیم ہور۔ اے جڑا پڑا چڑھا اسے پتہ ہونا گڈو کیا چیز ہے۔ ایک باری تاڑی مارو، گڈو پٹھان زندہ باد۔ ماشاءاللہ۔ اور عمران ڈاگرا میری گل سن کے، ہیلو، اے کلر سیداں دی کوڈی ہے، بڑی مشہور کوڈی ہے۔ اے تکی پتہ ہونا چاہیے، تو کیتا چیلنج، چیلنج کیسی آخنے؟ اے چیلنج 10 پٹکاراں نال اے، اے کم از کم 20 30 پٹکاراں پر گل مکسی آ۔ تے او چوہدری زیارت صاحب، ایہہ گل ہی، انشاءاللہ۔ تاڑی مارو، ماشاءاللہ، اس وارے نے آئے نہیں آ۔ چلو بھائی، تھوڑا سا باپ۔ چلو جی۔ گڈو اگر کامیاب ہوئے تو 2000 روپیہ آواز پٹھوار ملک ندیم جسوالا اور ابرار پٹیا جسوالا جی۔ اور ادھر وہ ایک کوڈی کنڈ رولا نا۔ اور میرے بھائی پراپرٹی ڈیلر جاوید جیجی صاحب نے طرفوں بھی 1000 روپیہ۔ موٹو ٹائم دے ابو رولا پانا۔ یاسر شیخ آف کٹانا جی، انہاں کی سپیشل استاد پپو سفری گروپ، انہاں طرفوں ویلکم آخنے جی، خوش آمدید جی آیاں نو۔ حاجی خرم صاحب، شکریہ، مہربانی۔ چلو توجہ کرو جی۔ جی۔ میرے بھائی جناب ہر دل عزیز شخصیت۔ اوئے، اوئے نسی آئی، اوئے نسی آئی، اوئے نسی آئی۔ اوئے، ہیلو۔ ہیلو، ہیلو۔ او ڈوگریا، او بچے۔ ہیلو۔ اے گالی آیا۔ اے پاپا۔ او فیضی، ایک منٹ چھوڑے نا اس کی۔ راجہ شبان صاحب کی طرفوں گڈو تیرے واسطے اعلان ہے، کامیاب ہے، 1000 روپیہ۔ راجہ ناصر آپ جو چاہیے، 1000 روپیہ۔ ہیلو۔ بندہ جانا نہیں چاہیے۔ اے بات 20 دفعے بھائی نسنا نہیں۔ او 20 نہیں ہے نا، بھٹی کیا کرنا ہے؟ چیلنج کیتا ہے، میں کیا بولسی دا؟ 25 دفعے۔ ہاں، تاڑی مارو، ماشاءاللہ۔ کیا بات ہے۔ بھٹی، بھٹی جی۔ میں کہنا کوڈی نہیں ہونی۔ یہ امین ٹائر سروس حاجی محمد امین دی کوڈی ہے، ماسٹر تاج کلر صاحب۔ آئے، آئے۔ اور ماشاءاللہ سٹیج پر ہے مہمان الحمدللہ۔ صاف ستھرے مہمان، نو ٹینشن، ایزی ویل۔ جی پٹکار تساں دے پیسے مارے لگا ہتھ، یا اللہ خیر۔ ہاں ہاں۔ نہ، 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 نسو نسن، اے پچھے مار جا۔ پچھے مڑ بال میں تیرا انتظار ہے۔ جی، اے تاڑی مارو گڈو نے ناں نی جی۔ گڈو آ جا جی۔ آؤ جی گڈو جی، بسم اللہ۔ پراپرٹی ڈیلر ہے میرے بھائی جے جے صاحب کی طرفوں۔ اور ایم پی اے راجہ صغیر احمد آف مٹور، جناب چوہدری جبار صاحب، ملک ندیم صاحب، حاجی امین صاحب، عوام اس طرح خوش ہونی۔ راجہ شبان صاحب، راجہ ناصر آف جوچھا، چوہدری زیارت صاحب، اور انتہائی قابل احترام سدا بہار چیئرمین، جہڑا نا کسے بھی تعارف نا محتاج نہیں، ہر دلاں نی آواز، راجہ ندیم احمد بھٹی سکوٹ، جناب نی بڑی مہربانی۔ راجہ شیہان صاحب جی، راجہ اسجد اصغر صاحب آل مقیم سپین، جناب نا پورا پینل، چوہدری زیارت صاحب جی، شکریہ ادا کرنے جی۔ پنجاب پولیس نے میں پورے پینل نا شکریہ ادا کراں، بڑی مہربانی۔ سابق امیدوار ایم پی اے راجہ ندیم احمد بھٹی سکوٹ یار نی اس کبڈی تو خوش ہوئی کے اس واسطے 5000 روپیہ جی، انتہائی مشکور و ممنون جی، بڑی مہربانی۔ چلو جی۔ جناب، اے جڑا وارا تساں دوستاں نی اگر محبت رہی، توجہ رہی، تے انشاءاللہ اچھا سی۔ وارے پر ارشد ممتاز سیالکوٹ والا، تے جپھے پر پپو، تے تاڑیاں تساں نیاں، تے پٹکار انہاں نے، تے پیسے اساں تساں ساریاں نے۔ جے مارن نہ پٹکار، تے کوئی فیس نہیں، کچھ نہیں، بالکل ایزی فیل اے وی ہوئی جائے، تے اساں وی ماشاءاللہ ایزی آں۔ جی، ماشاءاللہ، چل مودیا، مسکراہٹ نہ مارسے سنگیا۔ ایم پی اے راجہ صغیر احمد آف مٹور جی، انہاں طرفوں 2000 روپیہ جی، اس پورا تو خوش ہوئی تا، جناب نی بڑی مہربانی جی۔ اور راجہ طلعت رمیز بھٹی آف سکوٹ ہے، میرے بھائی راجہ اسجد اصغر صاحب آل مقیم سپین، راجہ شیان صاحب یاراں نے یار جی، آپ بھٹی سکوٹ نے شہزادے، جڑے نہ کسے تعارف نے محتاج، انہاں طرفوں بھی 1، 1000 روپیہ۔ چلو توجہ کرو جی۔ ہن حاجی امین ہور دسن، 15 پٹکار ٹھیک ہے نے؟ چلو جی، بتا۔ مودیا تہاڑے واسطے 15 یار۔ چلو جی۔ اتھے لگیا۔ جے جے پٹکاراں نی آواز اسی نکلی، تاڑیاں مارو۔ ہاں، ہاں۔ یا اللہ ہے۔ شیانہ۔ او تکھے یارا۔ یا اللہ خیر۔ زندہ باد ہے۔ ارشد مودا سیالکوٹ جی۔ آ جاؤ جی۔ آ جی، بسم اللہ۔ راجہ وسیم مک مڈار جی، زندہ باد جی۔ آ جی، بسم اللہ جی۔ چوہدری جبار صاحب، عابد زیدی صاحب جی، سٹیج پر مہماناں نا، انہاں کولوں امداد وصول کرو جی۔ جناب حاجی امین صاحب، چوہدری زیارت صاحب جی، کاروباری سیاسی سماجی شخصیت جی، مہربانی۔ جی ہاں جی، راجہ بلال بالی صاحب جی، پکا ہی رہنا، راجہ شیہان، راجہ اسجد اصغر، حال مقیم سپین، جناب نے پورے پینل، شکریہ، مہربانی۔ بلال بالی فخر تمالی۔ بہت چنگا جوڑ جوڑیا ہی ہوئے۔ ہیلو، گڈو۔ آئی لو یو، ماشاءاللہ۔ تاڑی مارو، آئے نے ماشاءاللہ، گڈو پٹھان۔ یا اللہ خیر۔ دوستو، وارے پر آیا جی علی، جڑا نام کسے بھی تعارف نا محتاج نہیں نے۔ اس کی اللہ نے ذات بڑی عزت تو نوازیا، بڑا ہی خوبصورت پلیئر جی۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بس شیرو ہوراں طرفوں جی ایڈوانس ہے، گڈو پٹھان ہے تہاڑے واسطے، ایڈوانس 1000 میرے کول پہنچی گیا۔ ٹھیک ہے جی۔ جی ملک جی۔ گڈو پٹھان کو کامیاب ہے، 1000 آوازے پٹھان ملک ندیم، جسوالا اور پراپرٹی ڈیلر جاوید جدی صاحب نی طرفوں وی، ابرار بھٹی نی طرفوں وی، راجہ وسیم مک بڈار والے نی طرفوں وی جی، راجہ ناصر آپ جوچھا نی طرفوں وی، راجہ شبان پٹھی سپین نی طرفوں وی اور دیگر تمام۔ علی پر، ٹھیک ہے۔ علی اگر تو کامیاب ہوئے تے راجہ شبان پٹھی، راجہ تنویر آل معروف بابو آپ پہ جی۔ چلو جی، بسم اللہ۔ لے گیا۔ ہاں، ہاں۔ نہ، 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 نہ۔ جی، جی۔ گڈو۔ جی ملک مدثر جی، تساں کچھ کرسو بھائی۔ راجہ ثقلین آف مامیا۔ جی، بسم اللہ۔ علی، آئے گڈو۔ ابرار بھٹی موڑی ہے۔ تاڑی مارو جی، قیمتی جوڑ جی۔ گڈو بٹھورے ناں نے ایک باری زوردار تاڑیاں۔ میری گل سن لے، مکے والی کھیڈنی ہے تے میرے نال مکے والی کھیڈ۔ راجہ شیان احمد، ہال مکی یو کے، راجہ اصغر، راجہ اسد صاحب، جناب نے پورے بیلن شکریہ، راجہ بلال والی صاحب، جناب نے پورے بیلن شکریہ ادا کرنا، بڑی مہربانی۔ راجہ طلعت رمیز پٹھی سفید جی، راجہ صاحب پکا یہ نام عمران کیا نہیں۔ یا میرے نال مکا والی کھیڈدا۔ اور انتہائی محترم سابق امیدوار ایم پی اے، جنہاں نا کسے بھی تعارف نہ بتا دی۔ اس طرح لائق راجہ ندیم احمد پٹھی آف سکور جناب نی توجہ نا منتظر جناب۔ میرے کول۔ ہیلو، او ڈانگریا۔ ہاں۔ پہلا ایک حصہ مکن دے، تہاڑا نمبر پھر لانے آں۔ اے مک نہ نہ مارے۔ اے مک ماردا ہر واری۔ اتنا کھانا بہت سیکسی۔ کیڑے چنڈ انج ہوندی ہے۔ چاچے شیرو 1000 روپیہ دتا، مکاسے گڈو۔ چلو بسم اللہ۔ یار تو برا لا پانا۔ چلو جی، کوئی نہیں۔ یا اللہ خیر۔ چلو۔ چلو جی۔ ہے۔ پنجاب پولیس تھانہ کلر سیداں نے عملے نا شکریہ۔ او لڑائی۔ آئے پٹی ہو۔ چلو جی۔ نسلیں گل نہ کرے، لڑائی کر۔ اتنا بڑا جانا ہے تو پھر نہ کیا۔ اچھے۔ اچھے۔ ہن میک بند، اسی سر پٹکارے نی آواز سنو بس۔ او تیری خیر ہے۔ ہائے۔ ہائے۔ ہائے ہائے۔ اچھا گڈو اوئے۔ چوہدری محمد جلال لوڑی جانا جی، کمیٹی نی طرف 1000، چاچے شورو نے وہ 1000 بھی ہمارے کول موجود۔ آ جی گڈو۔ دوستو، خوش آمد کرنے یار، گڈو نے ناں نی اک واری تاڑی مار دیو، ماشاءاللہ۔ آواز پٹھوار ملک ندیم جسولا 2000، اور میرے بھائی راجہ شبان پٹھی حال مقیم سپین جی، راجہ ناصر صاحب چوچھا، اور انتہائی محترم سابق امیدوار ایم پی اے راجہ ندیم احمد پٹھی سکون، اور حاجی محمد امین صاحب، اور راجہ شیحان صاحب جی، راجہ ارشد اصغر صاحب جی، اور راجہ بلال والی صاحب جی۔ زندہ باد جی۔ اور میرے محترم جناب کاروباری سیاسی سماجی شخصیت، میرے میرے تحصیل کلر ریان شان عابد زیدی صاحب، جناب نے جناب عزت مآب قابل احترام اشتیاق صاحب۔ چاچے شیرو ہوراں نے کولوں۔ کہاں بھائی؟ ایک کلپ جب آنے نمبر ہے واٹس ایپ سارے۔ ملک فیاض صاحب جی، آملہ تھانہ کلر سیداں جی۔ دوستو، اک واری گڈو نے ناں نی یارا زوردار تاڑی ماری چھوڑو، طبیعت خوش ہے۔ اور گڈو اس گراؤنڈ نے چفیرے اک چکر لاسی، تساں نی تاڑیاں نی گونج ہونی چاہیے۔ زندہ باد جی۔ ہاں یا گڈو زندہ باد ہے۔ وارا کرنا پیا جی، ہیرا چیمہ وزیر آباد والا۔ اور جپھے پر رفاقت دھماکہ، راجپوت وزیر آباد والا، زندہ باد جی، کیا بات ہے جی۔ ہیرا چیمہ وزیر آباد۔ ماسٹر جی، ماسٹر جی، اتھا کرسی ماؤ سر۔ زندہ باد۔ کلر سیداں پریس کلب نے اونر جی عبدالعزیز پاشا صاحب جی، ویلکم آنے جی، خوش ہوندے لگے ہتھ دو جگہ جی۔ آ دھماکہ۔ زندہ باد ہیرا چیمہ وزیر آباد والا۔ توجہ۔ چیئرمین چوہدری محمد زیارت صاحب جی، جڑا نہ کسے بھی تعارف نا محتاج نہیں، آف طوطا۔ عبدالعزیز پاشا صاحب، ویلکم جی، آیا نا جی۔ توجہ۔ راجہ شیان، توجہ کرسے۔ زندہ باد جی، کیا بات ہے۔ آئے تو کیا آئے۔ جناب ایم پی اے راجہ صغیر احمد آف مٹو۔ زندہ باد جی، میرے بھائی سرمد صاحب جناب نا سپیشل شکریہ ادا کرنا جی، بڑی مہربانی۔ اور انتہائی محترم سابق امیدوار برائے ایم پی اے راجہ ندیم احمد پٹھی آف سکوٹ جی۔ زندہ باد جی، عابد زیدی صاحب، چیئرمین چوہدری زیارت صاحب، جناب نے پورے پینل کو باقاعدہ وصول کرو جی، چوہدری جبار صاحب، بسم اللہ۔ اور اس پروگرام نے روح رواں حاجی امین صاحب جی، امین ٹینٹ سروس نے اونر جی، زندہ باد جی، تاڑیاں ماری چھوڑو جی۔ بہت اچھے۔ چلو جی، رائے جی۔ ارشد، ادھر، ادھر، ادھر آؤ جی۔ تم کیا؟ ایک منٹ ادھر آؤ۔ راجہ شیان صاحب جی، بغیر نہ راجہ بلال بالی اور راجہ ارشد اصغر آل مقیم سمیت۔ چلو توجہ کرو جی۔ وارے پر ارشد ملتان سیالکوٹ والا۔ تے جپھے پر ندیم پپو گجرات والا جی۔ ہتھ لاؤ جلدی۔ عبدالعزیز پاشا صاحب، شکریہ، مہربانی۔ چلو۔ وہ اس کی چھوڑ، میں بند کر دیا۔ چلو جی، توجہ کرو جی۔ لگ گیا۔ تاڑی مارو شیخ موسیٰ۔ ہاں، ندیم پپو آزاد آ رہا۔ یہ تاڑی مارو جی، امین نانی، امین دے سو زندہ باد۔ لگ گیا جپھا جی ندیم پپو نے جی۔ ندیم، سٹیج پر آ جاؤ، سٹیج پر آ مہماناں نا۔ کاروباری سیاسی سماجی شخصیت، اس علاقے نا بہت بڑا نام، عابد زیدی صاحب کی طرفوں امداد وصول کرو، چیئرمین چوہدری زیارت صاحب کی طرفوں، راجہ شبان صاحب کی طرفوں، راجہ ناصر صاحب چوچھا، جناب راجہ ندیم احمد پٹھی۔ سکور جی۔ اور ادھر آ جانا۔ راجہ ارشد اصغر صاحب، راجہ شیان صاحب جی، راجہ بلال بالی صاحب، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ چاچے شیرو نے کولوں اپنا 500 روپیہ۔ زندہ باد جی، کیا بات ہے جی۔ وارے برا جی۔ فیضان فیضی۔ تے جپھے پر فخر زمان آف جہلم جی۔ کیا بات ہے جی۔ استاد پپو سفری گروپ جی۔ اور شکریہ جی، تلک پنجاب پولیس، شان پوٹھوار، احسان کیانی آف تنگلیو سیداں جی۔ چلو جی۔ لالا سمی سفری پرندہ پوٹھوار نا جی، انہاں نا شکریہ، مہربانی۔ شہباز بھٹی چک مرزا، جاوید بھٹی چک مرزا جی۔ توجہ جی۔ اور ہر دل عزیز شخصیت راجہ سعید صاحب حال مقیم سپین جی، انہاں طرفوں 500 روپیہ، سوال دا شکریہ۔ بولے توجہ کرو جی فخر صاحب۔ اور ملک ثاقب جی۔ ہاں، ہاں۔ آئے مگلوڑے والے آئے۔ ملک ثاقب آئے مگلوڑے والے۔ راجہ طلعت رمیز، راجہ اصغر صاحب حال مقیم سپین جی آئے۔ شیر پوٹھوار راجہ اسجد صاحب جی اور راجہ شیان صاحب بکائی رنا، راجہ بلال والی آپ تمہاری ہے، توجہ کرو۔ زندہ باد ہے۔ تماشائی حضرات خوش آمدی کرنی۔ اگر آئی اج نی کوڈی پسند، اک واری تاڑی مارو۔ ماسٹر محمد تاج آف کلر سیداں اور حاجی محمد امین صاحب نے نائنیاں زوردار تاڑیاں ہونی چاہیے۔ جناب سابق امیدوار ایم پی اے راجہ ندیم صاحب، جناب نا میں توجہ نا منتظر۔ اور ایم پی اے جڑا نا کسے بھی تعارف نا محتاج نہیں۔ فخر پاکستان، فخر پوٹھوار، راجہ صغیر احمد آف مٹو۔ تو بھی چنڈا چنڈا مارنا تھوڑی بہت۔ تھوڑی آواز اچھا ہے، ٹھا ٹھو نہیں۔ ٹھیک ہے ملک جی۔ خاور وارے پر جی ارباب، زندہ باد جی۔ ارباب جپھے جی لگا ہتھ۔ خاور۔ ہاں ارباب۔ راجہ صغیر احمد مٹور جناب نے توجہ نا منتظر۔ ہاں ہاں۔ بہت اچھے جی۔ آئے ارباب، بہت اچھے جی، کامیاب جی۔ آ جی، حاجی امین صاحب کولوں اپنی داد وصول کرو جی، چوہدری جبار صاحب کولوں اپنی داد وصول کرو جی، چاچے شیرو ہوراں کولوں 500 روپیہ گھنو، راجہ ندیم صاحب جی، سابق امیدوار ایم پی اے۔ راجہ صغیر احمد آف مٹور ایم پی اے جی، انہاں کولوں۔ ابرار بالی آف تالا توتا جی، انہاں کولوں وی جی، ادھر آ، ادھر۔ اے جسوالے نال کنیا۔ جاوید جیدی صاحب جی، لونی جی، پراپرٹی ڈیلر جی، انہاں کولوں امداد وصول کرو جی۔ زندہ باد جی۔ چوہدری زیارت صاحب جناب نا سپیشل شکریہ ادا کرنا، تشریف آوری شکریہ۔ اور ناصر جوچھے نے اللہ تعالیٰ سدا آباد رکھی، تیرے یارانے دے جاں قربان۔ ماشاءاللہ، کیوں جی بیٹھے ایک پرندہ راجہ شبان، میرے سپین نے مہمان، میرے ننے منے مہمان، اللہ تعالیٰ سدا آباد رکھی۔ یار تاڑی مارو، مہمان ہو نے جی ہن، اے خسمو سائیں نی کوڈی چوہدری جبار ماشاءاللہ، اے نور پلازے نی کوڈی ماشاءاللہ، اللہ سدا آباد رکھی کرے جی ماشاءاللہ۔ جینے رہو، جینے رہو۔ جی حوصلہ افزائی شکریہ، مہربانی۔ اور ماشاءاللہ، اج پوری عوام نے نشہ ایک پاسے، میرے کلیجے عابد زیدی نے نشہ الحمدللہ ایک پاسے۔ راجہ صغیر صاحب نے شکریہ ادا کرنا، جب تک تسی پوٹھواری جو ماشاءاللہ اے جی کوڈیاں ہونیاں نے، سر اللہ تعالیٰ سدا آباد رکھے۔ تاڑی مارو ایم پی اے راجہ صغیر مٹورے والا زندہ آباد، اور تاڑی مارو راجہ ندیم بھٹی سکون والا زندہ آباد۔ اے وفاداراں لوگوں نے پہلے الحمدللہ۔ توجہ کرو جی، راجہ ثقلین میاں والا، اللہ تعالیٰ سدا آباد۔ سپین زونا وارے برا جی۔ چلو، چلو، چلو۔ او لگیا جی، فخر زمان، سپین۔ اوئے، یہ کیا کرنا ہے؟ اوئے، ادھر۔ ہٹ، اتھا نا۔ فخر۔ او یار، یہ کر رہا ہے، لائٹ چلانا، یہ تو بھی وہ دوسری چیز ہے۔ کوئی گل نہیں، کبھی کبھی ایسا بھی ہوتا ہے۔ جی۔ آفاق بجلی تیار ہو بھائی۔ اے ہاں نا۔ راجہ سفیان بنانا نا۔ عمران جٹ فرمائش ہے جی، بجلی پہ جہاز تیار ہے جی، ایک باری۔ ہاں، ہاں۔ اوئے، مکا نہیں، مکا نہیں۔ اوئے، مکا نہیں، اوئے۔ اوئے۔ بس، بس، بس۔ اے، تیری خیر ہے۔ بس گڈو، گڈو گری گیا۔ لوکو، اپنے رب کی حاضر ناظر کری فیصلہ کرنا۔ اگر اج دی اے کوڈی پسند، کوئی ٹیماں آئیاں پسند، سٹیج پر مہماناں آیا پسند۔ ماشاءاللہ، ماسٹر محمد تاج حاجی امین صاحب نے نائن، ایک باری تاڑی مارو کلے جیو۔ اور نالی تاڑی مارو، تھانہ کلر سیداں زندہ باد۔ چلو، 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 چلو۔ جی، چلو، چلو، چلو۔ چلو۔ زندہ باد جی، راجہ شمال صاحب شکریہ، راجہ ناصر صاحب جوچا، راجہ صغیر احمد احمد طور، اور ماشاءاللہ سابق امیدوار ایم پی اے راجہ ندیم احمد بھٹی سکھور۔ جی، راجہ شیان صاحب شکریہ، راجہ اسد صاحب شیر پٹھوار، ماشاءاللہ راجہ بلال والی کمالی۔ آ بلال بٹ مغلورہ۔ کرا کدا ملک ندیم ہور آخنے ہونے سے، گل میں بھی کرا کدا ہن آخنا ہونا کہ راجہ صغیر ہور آخنے، جتھے پھسو تے میکی دسو۔ ایک باری تاڑی مارو پینل زندہ باد۔ چلو جی، اے بجلی مٹو لگ گئی۔ زندہ باد ہے۔ راجہ سفیان عمران جٹ توجہ کرو۔ او زندہ باد۔ راجہ ارشد شیر پٹھوار۔ چلو جی۔ ارشد مدا۔ ندیم پپو آیا۔ ارشد مدا نا جی، ندیم پپو، اچھا جی۔ جی ملک جی۔ پپو! او مدا یاد کر رہی ہے۔ چلو مدا آ گیا، ندیم پپو ہے۔ آسی جی، ندیم پپو نے مقابلہ کرسی ہے۔ کیا بات ہے جی۔ جی۔ کھلو جا، کھلو جا، جا رہا، کھلو جا۔ اے جڑی کبڈی ہو رہی جی، محکمہ انتظامیہ کمیٹی، اے اجازت راجہ صغیر احمد آف مٹور جی، انہاں نیاں محبتاں نال اج نی کبڈی تساں نے سامنے جاری ہے ساری جی۔ اور میں شکریہ ادا کرنا جی سابق امیدوار ایم پی اے راجہ ندیم صاحب۔ توجہ۔ ہاں جی، سواد ایسی کوڈی نا۔ پورا دن سواد آندا۔ پورا ایسی ٹھیک ہو گیا جی، پورا ایسی۔ زندہ باد جی۔ توجہ جی۔ لگا۔ ہاں، ہاں۔ یا اللہ خیر۔ او ببو۔ بہت اچھا، بہت اچھا۔ شاباش، شاباش۔ اس تو بعد جی زونا وارا کرسی، گڈو پٹھان جپھا کرسی جی۔ اے انتظامیہ نے چاہ دیا۔ ماسٹر محمد تاج صاحب نا اعلان ہے جی۔ ہاں جی، ندیم پپو جی۔ ابرار علی طاقت جی، انہاں کولوں 500 روپیہ جی۔ راجہ ندیم احمد، سابق امیدوار ایم پی اے، انہاں کولوں، حاجی محمد امین صاحب، انہاں کولوں بھی جی۔ چاچے شروع کرو بھی۔ آخر مار کے لت بجی۔ اے راجی، اے آخنا جی۔ کوڈی جا، کوڈی جے۔ جی۔ ہیلو گڈو، اس تو بعد تیار رہے جی۔ چلو جی۔ اپنی رپورٹنگ کرو۔ میں راج سی، اس نے نال، ندیم نال۔ میں شکریہ ادا کراں جی شیر پوٹھوار، شیر کلر سیداں، راجہ اسجد اصغر۔ اے ہلو علی، دھماکہ چاہیے، دھماکہ۔ حاجی بانی کا بوتلاں بن۔ چلو جی، آ گیا وہ دھماکہ۔ توجہ کرو جی، چیلنج دوبارہ جی۔ راجہ ثقلین صاحب، توجہ جی۔ راجہ سی صاحب، دوبارہ شروع کرو جی۔ توجہ کرو جی، ٹائم تھوڑا جی۔ وارا کرنا جی ہیرا، ہیرا چیمہ زرباد والا جی، اس دھماکے کی چیلنج کیتا اور دھماکے چیلنج قبول کیتا۔ اک واری تاڑی ماری چھوڑو۔ ڈاکٹر قیصر خلجی صاحب جی، جناب نا سپیشل شکریہ ادا کرنے، بڑی مہربانی۔ ملک ندیم ہوراں نا ماڑی طرفوں خراج تحسین پیش کر۔ ملک نزاکت بٹو جی ہوراں طرفوں ملک ندیم ہوراں خراج تحسین۔ توجہ کرو جی۔ ہاں، ہاں۔ 5 بجے نے گراؤنڈ وچ ملک ہور موجود ہے۔ زندہ باد جی۔ راجہ اکبر ہے، ججو صاحب توجہ جی۔ یا اللہ خیر۔ بہت اچھا جی۔ ہلو، چاہ دیا جی، ماسٹر تاج صاحب نے بھی اعلان ہے جی، رائے صاحب۔ سبطین زونا وارا کرا تے جپا آصف پٹھان کرا جی۔ جی چودھری عطا۔ سبطین زونا وارا کرا جی، جپا کرا گڈو پٹھان۔ اگر گڈو پٹھان کامیاب ہے تو 5000 روپیہ چودھری عطا گفٹ جی۔ ہاں جی۔ جناب عزت مآب۔ کیا جی شیرو رکھ لو جی۔ جاکت بھیجیا نے کہ ہاں جی، شاہد کھوکھر۔ آ گیا۔ ہاں جی، میں انتہائی مشکور ہوں ممنون جی۔ شیر پوٹھوار، فخر کلر سیداں۔ راجہ اسجد علی، فرزند راجہ علی اصغر، بارسلونا سپین، باکسنگ چیمپئن نے، بادشاہ، میرے تحصیل کلر سیداں نی جان، میرے تحصیل کلر سیداں نی آن۔ جی کرو ماشاءاللہ۔ راجہ اسجد صاحب، اللہ تعالیٰ سدا آباد، اگے پورا پینل ماشاءاللہ زندہ آباد۔ دیساں سی، میں دیساں سی راجی، بس چھوڑو، میں دیساں سی۔ ملک نظام صاحب شکریہ۔ وائس سابق چیئرمین چوہدری زیارت صاحب۔ اوئے، تو کر تکڑا کتنے پلیئر ہیں؟ جی مہربانی۔ سابق ایم سی عابد زیدی صاحب، شیخ یاسر عرفات صاحب، توجہ جی، وارے بڑا جی شاہد کھوکھر، جپے بڑا فیضان فیضی، شاہد صدر آف پٹور جی، اشتیاق صدیقی جی، توجہ جی۔ سرمد بٹ صاحب، راجہ خرم، ٹھیکیدار لطیف، یونس بھٹی، ڈاکٹر یاسر آف کلر سیداں۔ لگا تیز کرو۔ چنڈ مارو صحیح طریقے نال۔ ہاں، ہاں۔ زندہ باد فیضان فیضی۔ ہاں، ٹھیک ہے، نکلی گیا۔ جی، یہ شاہد کھوکھر ہے۔ چلو جی، اور سبطین زونا بھیجو جی، وارے پر جپے پر گڈو جی۔ انتظامیہ نی چاہ جی، مہربانی کرو جی۔ اگر یہ گڈو کامیاب ہوا تو 5000 روپیہ چوہدری عطا گفٹ۔ جی عطا۔ رائے جی، عینکاں مکی کدے چاہیدی ہوتا ہے۔ کیا بات ہے جی، راجے رانیاں عینکاں نیاں وی ڈیمانڈاں آ گئیاں۔ ایہہ بڑی قیمتی عینکاں۔ راجہ رانے جی، ایہہ بڑیاں سپیشل ہیاں۔ گڈو نے تے آخری وارا سو ہن دینا۔ شکیلا جٹ آ رہیا۔ عمران ڈاگرا تو آ بھائی۔ آ جا، آ جا۔ جبے ایسا ایسے میں پٹھان ہے۔ آ جا گڈو۔ پریس کلب کلر سیداں نے صدر ارشد محمود چوہدری صاحب اور انتہائی محترم پاشا نیوز ٹی وی چینل عبدالعزیز پاشا صاحب نے جناب نے میں پورے پہلے نے شکریہ ادا کرنا جی، بڑی مہربانی، اللہ تعالیٰ سدا آباد رکھے جی۔ اور سابق چیئرمین، وائس چیئرمین چوہدری زیارت صاحب جناب نا میں پورے پہلے نے شکریہ ادا کرساں۔ عابد زیدی صاحب جناب نا شکریہ، شیخ یاسر عرفان صاحب جناب نا شکریہ، شاہد سلطان آف پٹور، اشتیاق صدیقی صاحب شکریہ، سرمد بٹ صاحب شکریہ، راجہ خرم صاحب، ٹھیکیدار لطیف بھٹی صاحب، یونس بھٹی صاحب، ڈاکٹر یاسر آف کلر سیداں۔ میرا باکسنگ دا بادشاہ، شیر پٹھوار، شیر کلر سیداں، ایوارڈ یافتہ ماشاءاللہ۔ جی، بڑی مہربانی حاجی امین صاحب، آج اس پروگرام تو خوش ہو گئے ماشاءاللہ۔ اپنے مہمان نیامت 1000 روپے تعاون، شکریہ جی۔ اللہ تعالیٰ سدا آباد رکھے۔ آئے میرے تحصیل کلر نے مہمانو، آئے عمران ڈاگرا شکیلا، تسی جاؤ، عوام نی جڑی چاہت ہے، او پوری کرنے آں، انشاءاللہ تساں نے وی نمبر لانے آں۔ جی مہربانی۔ شکیلا، میری کوئی غلطی نہیں ہے کہ جا، یہ عوام نی چاہتی ہے، مہماناں نی چاہتی ہے، ملک ندیم ہوراں نی چاہتی ہے، یہ جتنے پینل بیٹھے انہاں چاہتی ہے، میرا کوئی قصور نہیں کہ جا، میں ہن کے گناہ ہن اللہ جانے کس نے ہے، یہ رب ہی جانے۔ چلو جی۔ جناب، توجہ کرو جی، سمجھی کرو چوہدری عطا، پوری کوڈی نا نچوڑ۔ وارا کرنا عمران ڈاگرا، تے چپے پر گڈو پٹھان دی۔ اک واری انہاں نے ناں نی تاڑی ماری چھوڑو۔ گڈو نے ناں نی اس واری سپیشل تاڑی مارو۔ عرصے دراز تو جڑے جتنے سارے پٹھوار نے میلے ہونے، انہاں نی رونقاں کی یہ بندہ دوبالا کرنا۔ گڈو زندہ باد۔ تاڑی اک واری پھر گڈو نے ناں نی آ۔ تساں نا پیار۔ ایک بندہ۔ چلو جی۔ میرے انتہائی محترم ایم پی اے راجہ صغیر احمد صاحب جناب نی توجہ نا منتظر۔ سابق امیدوار ایم پی اے راجہ ندیم صاحب توجہ کرو جی۔ آیا گڈو، تیری سمائل تے قربان ہوئے۔ صاحب توجہ۔ حاجی امین صاحب جناب نی توجہ نا منتظر۔ چلو، چلو۔ چوہدری زبر صاحب توجہ، لگ گیا نے ہتھ۔ اٹھ اوئے، اٹھ اوئے، اٹھ اوئے، اٹھ اوئے۔ آہا۔ لوکو بیٹھے ہیں، اٹھ اوئے۔ بٹورے والا۔ ہاں، بٹورے والا، توجہ کرو جی۔ اتھے آ، کتھے آ؟ کتھے؟ اتھے آ۔ حاجی امین صاحب، مطمئن ہو؟ ایویں نہیں منتخب کیتا ماسٹر محمد تاج کلر والے کوڈی۔ کیوں جی، خصماں سائیاں نی کوڈی ہے۔ ملک ندیم، لوک آکھنے کوڈی نہیں ہونی۔ او اللہ نے بندے، جس نے خصم سائیں زندہ ہون، ہی جی کوڈیاں ہونیاں نے۔ بسم اللہ۔ اے خصماں سائیاں نی کوڈی، بیٹھا ہی راجہ صغیر بٹورے۔ اٹھ اوئے! اٹھ اوئے! اٹھ اوئے! اتھے آ نا، اتھے آ نا۔ کتھے اچھے؟ کتھے اچھے؟ کتھے؟ اتھے پچھے آ نا۔ اٹھ اوئے! پچھے آ نا۔ اے تے طریقہ ہے کلر دی کوڈی دا، اے طریقہ ہے۔ کچھا نہ پھاڑ۔ چاچا شیرو صاحب 1000 روپیہ۔ اٹھ اوئے۔ گڈو بٹکارے نال کامیاب ہو بیٹا۔ راجہ فرید پکھڑانے نے توجہ۔ او، پھر نس گئی اوئے۔ او، ہلو، ہلو۔ راجہ شیانہ، راجہ اسد، توجہ کرسے۔ ہاں، ہاں۔ راجہ اصغر آن لگی سپیڈ۔ ہائے، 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 ہائے۔ ہائے گڈو اوئے۔ زندہ باد۔ جی اے گڈو۔ آ جاؤ جی، گڈو نے نال تاڑی مارو جی۔ آ جی گڈو۔ جناب، پراپرٹی ڈیلر ہے میرے محترم جاوید صاحب آف لونی جی۔ چاچا شیرو رنگ طرفوں۔ چوہدری جبار صاحب، ایم پی اے راجہ صغیر احمد پٹھوار، راجہ ندیم احمد پٹھی آف شکور اور شیر پٹھوار، فخر کلر سینا، باکسنگ چیمپئن راجہ اسجد علی۔ جی مہربانی۔ شیر پٹھوار، فخر کلر سیداں، باکسنگ چیمپئن راجہ اسجد علی، فرزند راجہ علی اصغر، صاحب سنا سپین، انہاں نے مدید راجہ سعید صاحب، جناب نے پورے پینل طرفوں راجہ ندیم صاحب اور شیر پٹھوار، کلر نی شان اور آن، راجہ طلعت رمیز، جناب نے پورے پینل طرفوں بھی گڈو واسطے ڈھیر سارا انعام جی۔ جی راجہ شمار صاحب پٹھی سکور۔ بہت اچھا جی۔ جی، جی، جی۔ میں ویڈیو ایڈٹ کری نا، اتنا بھی۔ ملک نزافت صاحب جی، انہاں نے انتظامیہ کمیٹی نے ٹائم مشکور ہے۔ ماسٹر محمد تاج صاحب، جناب تساں نا شکریہ۔ آئے کلر سیداں آفیشل پیج۔ ایک منٹ ٹول بند کرو جی، راجہ صغیر صاحب تھوڑی دیر خطاب کرسن۔ بھٹی صاحب، ٹھیک ہے۔ آیا راجہ شیان کلر سیداں والا۔ زندہ باد جی، بہت شکریہ جی، مہربانی راجہ شیان صاحب۔ ہن میں رخصت کرساں جی راجہ صغیر صاحب جی، اپنے خیالات نا اظہار کرساں۔ راجہ ندیم صاحب جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پچھے آؤ، پچھے آؤ۔ پچھے ہو جی، ہیلو۔ اے پڑ کھلا کراؤ جی۔ ایم پی اے راجہ صغیر صاحب اور حاجی حسن بانی صاحب، ماسٹر صاحب، دیگر جتنے کبڈی نے انتظامیہ سی، انہاں کی مبارکباد پیش کر رہے ہیں۔ ایک خوبصورت میچ کلر سیداں نے مقام پر ہویا۔ جتنے والی ٹیم کی مبارکباد، اور میں یہ گزارش کرنا کہ کوشش کرو جتنے نوجوان ہو کلر سیداں نے۔ جی، عابد حسین صاحب، زاہد پرویز، بہت خوب، بہت اچھی کبڈی، بہت شکریہ جی پیارے بھائی، محبتاں نا۔ مرزا توقیر ظفر صاحب، زاہد بھائی السلام، وعلیکم السلام پیارے بھائی، مرزا توقیر صاحب، وعلیکم السلام، بہت شکریہ جی محبتاں نا۔ بہت زیادہ قدر عزت ہوسی۔ اے اج کوئی خوش نصیبی نا دیہاڑا ہے جو میں راجہ صغیر صاحب انٹر ہوئے اس پڑ چ۔ اور اے بھی یہ بات ہے، کل نے ہو سکدیاں، بڑیاں جڑی بات ہو سکدیاں، کوئی مسئلہ نہیں ہونا، سیاست چ کوئی حرف آخر لفظ نہیں ہونا۔ گزارش کرساں راجہ صاحب اگر کوئی اپنے کول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ میرے بھائی راجہ ندیم صاحب اور میرے ماسٹر صاحب ہیں، جنہوں نے ایک کبڈی منعقد کرائی۔ میں انہاں نا سارے نے شکریہ ادا کرنا۔ راجہ صاحب، تھوڑے بھائی ہے، کل ہی بھائی، اج ہی بھائی۔ ویری گڈ، ویری گڈ۔ انشاءاللہ، راجہ ندیم، جتھے ساڑی ضرورت، اتھے راجہ صغیر انشاءاللہ حاضر۔ ماشاءاللہ۔ بالکل۔ اور خاص کر کے پٹھوار نی جڑی ثقافت تھی، چاہے کبڈی ہے، چاہے بیلاں نی دوڑ ہے، چاہے کوئی میدان ہے، جتھے جتھے، جس جگہ، جتھے جتھے ضرورت ہوسی، انشاءاللہ راجہ صغیر نال کھلتا ہوسی۔ اور کسے جا پریشانی ہوئے، کبڈی نا میچ آ، بیلاں نی دوڑ ہی، ماڑے اس علاقے پٹھوار نی، یہ آن اور شان ہی انشاءاللہ۔ میں یقین ہے تو کہنا پیا، کہ میکی انتہائی خوشی ہونی کہ جس طرح ساڑے علاقے چ کبڈی، بیلاں نی دوڑ اور کوئی ثقافت جیڑی ہے ہونی، اساں اس وچ انشاءاللہ برابر دے شریک ہاں۔ انشاءاللہ میں پہلو کلا ہوساں، ہن میں ترا ندیم دے کٹھے چا کرساں۔ اللہ حافظ۔ اک منٹ رہ جی، اک گل میں کرساں۔ یار، اک واری تاڑی مارو، اک منٹ میری گل سن کے، گل چنگی لگے یار، تاڑی مارو۔ خدا دی قسم ہے، میں کدے کدے گل آخنا نا، اگر میری ہووے تحصیل کلر سیداں، خدا دی قسم ہے، اے جے لوگ، اے وفادار لوگ نے، اے دوویں وفادار لوگ نے، راجہ ندیم تے راجہ صغیر مٹورے والا۔ ایویں نہیں آنے، جتھے پھسو اتھے راجے دسو۔ اک واری تاڑی مارو کلیجے نے نال۔ تے نال اک نعرہ، نعرہ حیدری۔ جی راجہ شیان صاحب، جناب نے میں پورے پہلے شکریہ، مہربانی۔ جی آبا جی صاحب شکریہ جی۔ راجہ ارشد صاحب جناب نے شکریہ، مہربانی۔ راجہ شیان صاحب شکریہ۔ پاکستان زندہ۔